السلام علیکم، کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں بانو شہزادی، تساں ݙیہدے پئے وے میرا یوٹیوب چینل نیو سرائیکی۔ اڄ ساکوں ٻہوں ہی ݙکھ لڳا ٻیٹھے، ٻہوں ہی ݙکھ لڳا ٻیٹھے۔ تساں سݨی ٻیٹھے ہوسو جو اڄ ہک پیو نے ٻہوں وݙا ظلم کیتے اپݨی بیٹی نال۔ 7 ݙیہاڑیں دی اوندی بیٹی ہئی، میانوالی دا رہائشی ہئی او انسان۔ 7 ݙیہاڑیں دی ہئی اوندی بیٹی ڄمی ہے۔ اوں آکھے، میرے گھر بیٹی کیوں ڄمی ہے؟ توبہ، توبہ۔ تے اوں جیڑھا فائر کر کے اپݨے ٻچی کوں ہلاک کر چھوڑے۔ تے کلہوکا ساݙا اتنا رات اساں ݙٹھے نیٹ تے، اتنا ساکوں افسوس لڳے، اتنا لڳے، حد کولوں زیادہ لڳے۔ اے کینجھا پیو ہے جیڑھا اپݨی اولاد کوں، یعنی کہ اوندا ہاں تاں تھیا ہوسی اپݨی اولاد دے اتے فائر چلاوݨ، یا اگر ٻچے کوں چونڈی وی لڳ پوندی ہے، پیو ماء کوں ݙکھ لڳدے۔ کنڈا لڳ پوندی تے ہاں ݙکھدے پیو تے ماء او دا۔ کینجھا انسان ہے جیڑھا اپݨی، یعنی کہ اپݨی اولاد تے اوکوں ترس نہیں آیا، اوں اپݨی اولاد کوں جیڑھا نا گولی مار ݙتی ہے، اوندا ہاں تاں تھیا ہوسی۔ توبہ، توبہ، توبہ۔ تے میݙا تاں ایویں کلہوکا ایویں جسم کمبدا کمبدا ویندے۔ میں ایݙے اپݨے گھر والے کوں ݙکھائے، میں کہ ݙیکھ ایندا حال ݙیکھ، ایں انسان دا، ایں اپݨی ٻچی کوں ہلاک کیتے۔ ٻہوں ہی ساکوں افسوس لڳے، ٻہوں ہی افسوس لڳے۔ لیکن میں تاں اے چاہنی آں، اے آہدی آں کہ جتنے وی میرے بھیݨ بھرا میکوں سݨدے ٻیٹھن تے انہاں کوں اے پیغام ݙیوݨا چاہنی آں کہ اینجھے انسان کوں رعایت نی چاہیدی۔ اوکوں جیڑھا نا اتنا اوکوں کھڑا کے چار راہ تے کھڑا کے اوکوں گولی مارن۔ گولی چھوڑو، اوکوں پور کے دفن کر چھوڑن، ولا ہووے نہ دے۔ تے ولا اینجھا کم زندگی اچ نہ تھیوے کہیں دی بیٹی نال۔ او قوم دی بیٹی ہے، ایویں آکھ۔ اوندے نال اتنا ظلم تھیا ڳئے، ٻہوں ہی ݙکھ لڳے، ٻہوں ہی افسوس لڳے ساکوں، جیندی کوئی حد کائنی۔ ساری رات یقین کریسو میں ستی کائنی، اوویں میݙی طبیعت خراب ہئی۔ میں ڈاکٹر کولوں ونڄݨی ہامی تے میݙی اپݨی اوویں طبیعت خراب ہئی۔ جیڑھے ویلے دا میں اے واقعہ سݨیا ہے، اڄاں تک میݙا آواز ہی نہیں نکلدا پیا۔ اتنا ݙکھ لڳا ٻیٹھے میکوں۔ چلو، ظالم آ، کوئی ظلم کیتے سی۔ او دھی بھیݨ نیاݨی گھر دے وچ ہووے، نہ ہووے تاں او کوئی ٹکر ہی ہوئی ہوئے۔ میݙیاں ݙو بیٹیاں ڄمیاں، ہک وݙی بیٹی ہے، ہک چھوٹی چھوٹی ہے۔ تے اساں نہ بیٹیاں چ فرق کیتے تے نہ بیٹے چ فرق کیتے۔ اساں ہکو جتنا ایویں سمجھ سارے کوں ایہو کرینے ہیں۔ اللہ دی نیک ٻچے نے، اوہی دھی، اوہی پتر، اوہی اولاد، اوہی اولاد۔ فرق کون رکھدے؟ پیو ماء رکھ سڳدے اولاد؟ ساݙا حضور صلی اللہ علیہ وسلم اپݨے بیٹیاں نال ٻہوں محبت کریندا ہئی، ٻہوں زیادہ محبت کریندا ہئی۔ لیکن اے ساݙے معاشرے اچ، ساݙے ملک اچ، ساݙے پاکستان اچ اے کم تھیندا پئے۔ اے اگر اتھائیں اگر ایکوں دبا ݙیسن ایں کم کوں تاں اے ودھسی، گھٹسی کائنا۔ اساں وی نیٹ ݙیہدے ہیں، چلینے ہیں، کہیں ویلے کہیں ٻچے نال ظلم تھیا پئے، کہیں ویلے کہیں ٻچے نال ظلم تھیا پئے۔ لیکن اے تاں ٻہوں شرمناک واقعہ ہے، جیڑھا اپݨی اولاد کوں مار گھتے، او کیندا متر ہے پیا؟ کہیں دا ہی متر کائنی۔ اوکوں چوراہے تے کھڑا کے گولی مارن۔ ساݙی اپیل ہے، ساݙی یعنی کہ عمران خان نال اپیل ہے پئی کہ ایکوں ٻہوں کڑی توں کڑی سزا ݙتی ونڄے، ایکوں ٻہوں زیادہ ایندے نال کیتا ونڄے جو کوئی ولا کل کوں کوئی وی پیو جیڑھا نا اپݨی اولاد نال، کوئی وی پیو اپݨی اولاد نال غلط نہ کرے۔ اگر اے اتھائیں ایں موضوع کوں اتھائیں ٹھپ ݙیسن تے ہر پیو اٹھسی اپݨی اولاد کوں مریسی۔ تے میݙی اپیل ہے عمران خان کولوں، ٻئے جیڑھے وݙے وݙے افسران ہن، جیڑھے ایں موضوع تے کم کریندن، میں انہاں نال اپیل کریندی پئی آں کہ اوکوں سخت توں کڑی توں کڑی سزا ݙتی ونڄے۔ اساں ایں وجہ کولوں اڄ مووی نہیں بھری۔ کیوں نہیں بھری؟ ایں وجہ کولوں نہیں بھری، پریشانی اتنا ہی حد توں زیادہ ہئی، کیونکہ او ہک ایں قوم دی بیٹی ہئی، ساݙی وی بیٹی ہئی۔ لیکن جتنا ݙکھ ساکوں وی ہے، ماء کوں کتنا ݙکھ ہوسی۔ ماء کوں تاں اوں کولوں زیادہ ہوسی، اگر ماء دے سامݨے اوں ماریا ہوسی تاں اوندے نال کیا گزری ہوسی یا اوندے نال کیا تھیندا پیا ہوسی۔ ساکوں ٻہوں ہی افسوس تھئے ایں ڳالھ دا۔ اے پیو دا ناں ہے، توبہ، توبہ، توبہ۔ ظالم ہے، کوئی پیو دا ناں، ٻچہ، اچھا، وݙی تے نہ ہی کوئی، چلو، ہوندے بندے، عیب گناہ، او ہے تاں ٻچی۔ معصوم۔ فل معصوم، گناہ چوں پاک مائی آئی۔ توبہ۔ میری ویڈیو کوں ٻہوں زیادہ شیئر کرائے، ٻہوں زیادہ کرائے کہ میرا پیغام ہر اوں بھرا کولوں ونڄے، ہر اوں بھیݨ کولوں ونڄے۔ تے کل کوں کہیں ٻچے نال کوئی غلط نہ تھیوے۔ تے خوش رہو، آباد رہو۔ تے ہݨ تہاݙے کولوں گھندے اجازت، اللہ حافظ۔